بسم الله الرحمن الرحیم. چاچگ نگیم با حضرت از دی خطبه شریف دی شو بی حسابی که روبچو نتوگی ادامن کسل موش کری یوغا یود پیده شماغونیز حضرت لمامود دوخ شب بنا ایمان محکم متبا ازیاد بانا دون لتوبیخ باز نزدم باز قام مدمت باز کسل موز کنتان دیو سخانی شیدین تفرقات مثل آیات یا sabah ngatezes de yaman yanu khas kuin nasil bu nashir se apoy get pinsuk di nasil ifshunu balbi sungama da te himayat sitigna kon shor bana mirzar bul masal son ayadiyas ayadi konan yad bu ayadi sonde yad mazhar qudrati chane insani di shu balbis ya koy hami bakan himayatun چانا گویا انسانی رکوی کنن لخپا جندا چاپ شد دی اعتباری کده ترجعون الى مجالسکو کنتز مراجعه به لغت کنتان سوسی دوک بیدی مجالسون یانو و تتخادعون عن مواعظکم دون سوى خداع بس سنگت دی مواعظ بیشی دیگنا حقایقون دوز حنفینون بس زوایع به مخادعه به فوق چاچوگه حضرت اس کسال مولد کنتان دو چوشیوت بی و قویمکم غدوتن ناس کنتان شریستران سه وعظ و نصیحت ذریکه ها وعظ بسه نصیحت بسه حقایق سا بیان بسه ناس کنتان شریستران سه فتا مانا موتوی که غدوه یعنی موتو کنتان و ترجعون الی عشیتا شمس و پاشم نلوغ سنگی مجلس یعنی مانا دتنا yang kore ka zoharil haniya de jukil bato krab kile بعد ضرب المثل حني حنا انحنا يعني كيله كظهر الحنية دزغور de tankun sakil bato krab kile nakin dayan يوم دي تص كنتان حيا من وحنية تاتيك بس حنية انحناء مادة عليك السنة حنية كظهر الحنية دو زوغا کراب کیله جو کیل با زوغا کیله دی کاشلی سترانس موازا باستاما یا دیا موتی کنا پیتوق سو پایان کیله اونجا عجز المقوم واعضل المقوم حضرت کسان موز دارینا سترانکان بون کولیا ناله ایجیس سترانسون یعنی حضرت کسان موز تنگاز سترانس نه لات سترانسون عجز المقوم سامتی کنتان سلان دکتر سو باشا و اعضل المقوم و دی یونتا کن دی جو کل با سون کن بکنه چی سون دیو آیانان تبا تب مشکل سون اعضل معضله یعنی تیز من گستاخ سون مقوم یا دی توشی سون کوئی مزامات حضرت از که کلن اکنی باطنی مشاعر بودی جنگ یانو تیک بس شوق سنگ ده هدایت بس انت دیو بزو بزره نصیحت ان کسال مولد و ایها الشاهدت ابدانهم لدسو چ قوم کن کنتان میچنون لحاظر یود رگون دی که یود بدانون دی که یود گاما کار کره اما الغائبت عنهم اقولهم رگون یود پر روح نا عقل بو بینگ سنسه شنگدون صغار رگو یود مثلا گاه قرآن یا نگاه ضرب من دوگا بعض نفاق صفاتی کنی بارے البتہ ہاں و اذا رأیتهم تعجبک اجسامهم یران کوئی جسم من منا حیران چه حساب یود و ان یقولوا تسمع لقولهم كأنهم خشب مسنده لیکن کچر یوم منا خشب خشاب جمع کنده اسکم بچکاست تو کم آکاش تنه جاسوی ها حضرت اس کا سال مولد کنتان گاما شاهد حاضر یود دیکا کنتی بدن حاضر یود اما غایبتون عنهم وقولهم ده بدن شدیگنا عقل نه روح بو حقا سونس مل بینسه چیا انسانی که عقل و روح یود کنی بدن پوز کری مولا په اطاعت بچی کری مولا پوز دوک زرسه که دوک چین لون زرسه که لانشین غیرت نه مردانگی نگیم بو
مقابل دشمن حمایت یان دوک چین مولا پی دو مدوک بندیوسو المختلفة اهواؤهم kintan sunasu nazar mi cikca ulayan ra'yo nazar cik ulayan ra'yo nazar cik su duk zercha su jang ton zercha su shor zercha su du boz zercha su hakam ton zercha su i ton zercha düzo muhtalif aziyat hazrati qawmi darmiyan ade fauji sakt muhtalif ahwas ulayan i'tiqad cik ulayan ra'yi ulayan المبتلى بهم أمراؤهم kintan du sok kom jigson kinti zariyeka kinti umara kunla imtihan ched ibtila ched yani imtihan ched yani hazralla koy zarika imtihan و azmayish giriftari ho kasal mulad wa kintan sam zina insabin hazrat kasal mulad de sahibukum yuti Allah kinti imam na amir pus khuda ya itaat yan dugal hamesha amma wa antum ta'sunahu kintes de itaat ilahiyan dukhani imam pula gustaqi base de itaat yan nabi ne yusik be sharaf destos amma wa sahibu ahli sham poni kuin rahbari bakhan amir pu mal'un muawiya ju hamesha ya'sillah khudaye isyan koduge amma kuy miyun wa hum yuti'unahu kuy de muawiya khuda la isyan bande isyan bakhan isperen itaat base duge dieu kondiu kintan dieu akhiri ka kwa muzammat yang di jumla kasal malet la wadittu ngas arzu jagad hay wallahi qasam ba khuda anna muawiyata agar muawiya yonsena nga zeruk masalan suarafani koyon se digas debzdebbo de suaraf ngati penes de bana suarafi de adu so penes de bazzdebto ci bikum kinti badalla صرف الدينار بالدرهم مثل دينار درهمي مقابل لزدبات دينار سري بني درهم شمولي بني دوز دبتنا مسلم دينار سري بني انما دينار چيگا درهم شو تو برگزده درهم شمولي انما او دوز معاوية از كوري پوجي اده كوري زس بيتم بكان او دوز شنته بسه شور ماشور بدو كان چيچيك تانسه كنتان شو كتو كر نغاز دبتانو درهمين فأخذ مني 10 لأن كون سنجي كان كنتان شتون زرو منكم 10 منكم كنتان شتو كيرو كوز كيرن وأعطاني ما بدل رجلا منهم تيجي كورن كوستانا خب از دستانو بیان چی بو دیوتی کینتاز حضرت الله دیوتی دوخ شو ستان سازات فهم مذمت یانو دی کلام بکسل لا إله إلا الله فأخذ مني 10 منكم اگر نیسید اون سے صرف بس کینتان شو کرو ها ودونا يعني وأعطاني رجلا منهم نا تانو بدل كيان رجل جيجي ديوتيك تان ديو تيجايو تعجب دي حساب خان توبيخ يا أهل الكوفة لكوفة بنتا منيت منكم ب23 نا كنتي زريكا يا أهل الكوفة منيت يعني نا مبتلا و نا ازمایش سون كنتي شتيغنا ناز ازمایش بس كنتان چی بسه خصلت سوم ننگیسیان سومی گنگیستان ملغا خصلت سوم دون ینگیز چونکی دیو نو بو علاق یود بنا 5 مزر با 23 زرین اگر نوع امتحان بو چی که تو یود بنا 5 درسین بده چانا 23 اولی که ناز كنتان تا نزوک بانا كنتان ناتون صم ذو أسماعين غد شنادو غد شنا خداوند عالم از دیگر شنا دیو چیه تخصیه خداوند عالم از دیسنه زریکا نورغانی سپیرا یعنی تشخیص داما کلی مولا پی اطاعت یان دوپا شنادو دیگه چیان ریمو دو شناد ها ولیکن دیان حق سپیرا من میشه چنی غد دو و شنادو دیو عجب چی کندان دیوتوس کنن آتون و بکمون ذو کلامین دیشکانن دیشچین شکندیک دو اموسپران تامنو دی کا انسان چه
خیر خدا از چیک شازده بس ندو حقایق سق بیان باین حق سق چوبایی موازر بیپیین انتها اونها ما زوایا بینو و دو چه کوران گاز دریدو ذو کلام دیموس و کلام دیموس و بکمش کندی و امیون ذو ابصاری کنتان نادو توشی تونت جاره دو میگاندو جاره دو حقایق تفسیر میشه جاره بصیرت میت پس میگون جاره باز واجری میگون بسر دین پسه چند خداز دی وسیله سون بچیه دانس نه نمیگو انسان لچو یو حقایق سنگین نظر با صور با تا اده مصالح ونیانو دی میگون چنان استعمال مشانه قیود بکتوشی مسون چی سون بگمون زو کلام سون سمون زو اسما سون و التقبلا أميون ذو أبصار ذو أبصار لا أحرر صدق عند اللقاء لا أحرر صدق عند اللقاء دو نوع نو بسونده اسم پشتیز ده سلاس بو دو انگیس بو کنتیانگا من متون صداقت نا ایمانی که دو کنچ عند اینکه لقا دشمن مقابل لچهتنا صبر نشکی بایی که کری ایمان به اطاعت یان دوکس جهاد بخنچنگا من متون عند اللقاء العدو دیتنا شور بستب بزوچه مثلا ولا اخوان ثقة عند البلاء و نه اینکه نه سینچه اجانوی گم کنتی در میانه ما تو بلا نه امتحان اون انسان ل بلا نه آزمایش است سینچه اجانوی دو پرگوز سری اسپرون هز و کنچی یغمو مشاوره تن کنچی کنتیان من دو چانه دی نونیس کن خاتم کنتیان بس غاکا چود تریبت ایدیکم تریبت ماده تربت یعنی سورا تربت قرآن خاص ده جیمو سال از سینده غاتی سپوت تو سال تربت ترابی ماده یعنی هی اما دیو کلام عربی انو داره استعمال بتنا مثلا یارا چیشی که ناراحت چنه دولا یعنی بد دعای بندی جمله استعمال بتین تاری بد یادو یعنی که همیشه فقیر اندوسی چونکی فقیر همیشه سیکل دوست ده دی مناسبتی که دیسی آقا استعمال کنه که همیشه سازگرسی که دوست ده کامل اخبار اما سنگرسی دوست تاری بد یادو کنایه که همیشه فقر و غربت و که راحت چی مسون شی چند حضرت از خواه زرد کنتا تاری بد ایدیکم کنتی لقبون تراب یا سازگرس سونس یعنی همیشه زویه کو دوزوخ شیانلوشی یعنی کنتا خیر چی مشهلوشی چه دوز امام عادل بلد امام حق بلد دوخشو بنا کسل مولد یا اشباه الابیل واوا لی اشتر نتغزید کن شنگمون تغزید کن دونگا ابیل بو غاب عنها رعاتها در نمون بو کی سکانی سرزیو نمون بونا جدا سونسه غیبل لیود خوا اشیبا کن مت تنگیان دیتوا پوت تغزید کن نمون كلما جمعت من جانب تفرقت من آخر گاموس کوک سکونه موس بوینتاچه حضرت دی موس کوک پای موس بوینتاچه دی موس بودی که حاکمین موس کوک پای خوارج بینشه ان یو بعد یان دی بینزون لا حول ولا قوة الا بالله تفرقت من آخر والله كأني بكم فيما اخالو از قسم به ذات خدا لا گویا ngadi تخشی تومن کنتی لوکس بو فيما يخالو فيما زنان یعنی کنتی در میان nga زوان بودیود لو حمیس الوغا اگر ٹھیک بس جنگ بو دشمن نه برخورد شو حمیس الوغا هی یعنی حرب نه جنگ لگن شدید شو دوزو حساس موقع چی گله بو و حمی الضراب ضراب یعنی دی سونه سوی که دشمن یعنی بارق جنگ تنسیدی ضربت نرارگیس برچو تیز سنته شو یعنی جنگ بودی حساب شعله ور شو ده حساس موقع چوک چانه کنتش چی بچه دو نادیو چوکشی سورت
قد انفرجتم عن ابن ابي طالب كنتن علي ابن ابي طالب كان درنا لغور الشور زوج نزوجا شجادو دون انفراج المرأة عن قبولها مثل انون كنتي دي ساموني كنا نور شاتوا انون ساموني كنا نور شات حامله يوت نام شويت بنا ولادتي وقت كم مخازد زرمو كسبا يوم منا كوز کوشش بید چی بسیار دی شول تو یعنی بین سیوم ما کنان دی شو جدا چه آرزوی اندو کرد اوده دو ده انی چند دی آرزو نه امید یعنی گرد دیو ساکنتن آرزو نه امید یعنی گرد دی که نورو بس جان یمی لب بر بنا نی دربار یعنی نه کن در یعنی نه خالی بس نه شورش کوشش دی واقعا به تحقق سنها جنگ سوفین یعنی اصلا حضرت آخری کا زوانی کنتا آرام بازو چنگاران مالی کی جانتا ہے مثلا دیکھن کفایت میں بس نورو بسے 18 مہینہ جنگ حتی جنگ لیلت الحریر دی مشکلات انگا مطلع سود آخری کا آئے گاما تیسر اللہ سو سے دیر جال بھی جاؤں کو لغلا مثلا حضرت دی تشبیح تانت دے قبول یعنی کری دونگا بیان دے انیل تو یعنی دیپشو بین می چاہت یعنی لے یعنی اور پو بس خود یعنی انفصال نجدا چه دو زو کنتا انفصال نجدا چه و انی لعلى بینة من ربی اما نا علی نا دو چوز بینه روشن دلیل چی کیود دو چوز علم چی کیود ده علم پو خود خدای ذات بزنگا لشزده بسیود و منهاج من نبی ناز اسوه چک لم چک شریعت چک خود پیغمبری کن مستقیم نازشی بسیود پیغمبر از تمام اسرار نام امیر المؤمنین لتانسید پس یعنی نا چند خوف میلی و انی لعلى الطریق الواضح نا دوتوس واضح لم چی کیود التقطه لقطا ناز دکینتی ده شبهات نزالالات درمیان یعنی نه حق بگویا مثلا پرنداز دانه لین مچو حق بطاقتا لین میحسنگی دی روشن علمیو دی طریق حق بو التقطه لقطه چیه درشین بوده چوک دیگه چیزی تقطع لین زوری لقیت درشین دی التقط انظرو دیانا غتا هدایت چگید کنتل تاشگوانی کن اهل بیت نبی کو کنتی پیغمبر اهل بیت کلا یعنی امیر المؤمنین ائمه معصومین الله کن نگیم بدو فالزمو سمتهم کن گرچنه ده جهت بین کنتن نگیم بدو شکوا واتبعوا اثرهم کن اثرنا کلامنا کن رجسی متابعت بسه دولچی کن کن رجسی گنبا جاشه یعنی کن نگیم بدولچی اثر القدم ودی اعتبار فلن یخرجوکم من هدا اهل بیت پیغمبر کنتن ابدا هدایت لم پیانه بین چوک چبین هدایت لم پیانه خارج چه چوک چبین کنتن ولن یعیدوکم فی ردا و اصلا اهل بیت پیغمبر کنتن یان دوباره زخص زلالت یان تان چبین کنتن اهل بیت ترگم نتبعیت گدو رجاب نتابع بس واتبعوا زين فإن لبدوا فالبدوا اگر اهل بیت کنتی شرایطون تشخیص دهند اگر کن صبر بس قیام ما بعد اون کنتن انیول اهل بیت نگیم بیان کنتن آرام بزو مثل امام حسن دو بزودو کندو و این نهضوا فانهضوا اگر کن قیام بس جهاد با کنتن نگیم بین کن دوگ ندو کن لازالون ولا تسبقوهم فتذلوا اهل بیت گه تاله باشون چنا لمستور لشن ولا تتاخروا عنهم فتهلكوا اهل بیت گه پیاره اومدو پیاره کدو دوگنا تالیسا ادی پیاره دو کنسا تاخر له دو کنسا یان هلاکت دیگنا حضرت پیغمبر اصحاب النبار کلام کسل یعنی گویا کلی اصحاب لشان زوقت پیغمبر اصحاب مؤمن اصحاب ها البته ده شورکان کنن شورکان یاد ده یعنی پیغمبر حمایت بکنن مثل ابو دجانه با سلمان با ابازر با حضرت با کنتن نتوسن هی ودون دونگی صفات ده لقد رأيت اصحاب محمد صلی الله علیه و سلم ناتون پیغمبر که ایمان شونسکن پیغمبر نگیمبو ملازم دوسکن پیغمبر فوت مدن و دکانون دون صحابه اودون ناتون
فما ارى احدا يشبههم منكم نا اصلا ادي اصحاب كنتان تسوس بكران صربان يا لقد كانوا يصبحون شعثا غبرا كون صبح وارد شتبا كون صبح زمان بين وارد شتبا سان برغال اوجوس بنا كون ده حالت بين شتبا ويس كران غما لیکن جان سون سے کھیلے ساسوبی حالت کا چیا خدا یا خوف یا عبادت بندو سے قد باتو سجدا و قیاما کون سان پو فتت پا خیز حالت سجود نہ قیام یو کوئی عبادت باتا سان پو زندگی بازر ورده ہے اصبح نیما زندگی با یعنی دخل فی الصبح باتا دخل فی المساء صبح وقت پنکھن گزارا پدی تو بیت په حالت سجدہ نه قیام خدای درگاه یراوحون بین جباههم یراوح ماده تراوح نه دی ماده تراوح بو پیغه اونو غنتا زیر یومس بنت دومنا باب دی چلون پینزنا یراوحون اربعه الرجال نیس صادق نیس یعنی سوسون مال صبح یہ اصحابون دو چوزو پیغمبری کا اچھے سے ایمان بس حمایت بخانی اصحابونا اے پھٹا فسابون اصحاب چیزی شور خان سے وقیاما یراوحون بین جباہیم وخدودیم کنز بدلنا ادو چنگال سو بیت پا کنتی بین جباہیم سپرالبوننا کرسوخ سونی باریان یعنی چی عبادت بزنه سپرالبو سجدیان کلید با سپرالبو سجدیان غالبانه کرسوخ بو کلید با دیو غالبانه یعنی سپرالبو کلید با یعنی طول سجودیانو تعفیر سجده شکر بزنی کرسوخ بو کلید دی شما کنید دیو زو بدل بین دیو زو عبادت بین دیو کنید عبادت بو ويقفون على مثل الجمر من ذكر معادهم وكون دوگت با توقف بس مثل گویا سنتمزگو چیگه دو پاسوسو من ذکر معادهم کنتی معادی قیامتی حشر نشری دی سنبه انوک دی ذکری انوک دی سوسون کنتا عذاب چنچی دی سوس جکسمی انوک دی سوابون كأن بين أعينهم ركب المعذا زفه گویا بین آیونیم خویم میگونی بار چی اومد دی میکن دی بار سجده به پیشانی ده دیونه دی بار پو دی سجده به دی بار پو مثل اینکی ده حیوان پی کی ده نتی لوار دو سوسیون ده دی پوسمو دیگر سونسه ده پوسمو شنته سونسه دی زو دیو شنته سونسه یا ثفنات البعیر ده نابونی ده کامون چاتو شنته سونسه بزو کورو سونسه معزاء نور ساغي نوابل من طول سجود سجدين محمود سے يسون اذا ذكر الله حملت اعينهم نام انسان خدای ذکر چکوش نه کپوک پاچی خدای مقابل انو رگا چخ سونسه کوئی میگونی انو نه جاری سونسه دولت پاچی چیمون گاه سب حتی تبل جیوبهم تا اینکه چه بازره کوین دی جیوبون گونسون برین بانسه چیزی عجیب صحابه تمنین مکن کرده ومادو كما يميد شجر يوم الريح العاصف ومادو زربنا پیغمبری دی تمنین یا دکانی اصحابونها ودون پیغمبر نگیم بودی حساب علاقه خاص یوت پا ایشور کنسا گویا کون دی قیامت دی جکسمین استراب یا لوسید پا چین توزلا درمنا لیگن لونپو دی شجران لقصوب سونی کنا پوک پنا لی لقصوب سون سام تزوگ نزوگا استراب یا تنگل ادو سو کون استراب یا لوسید پا چیه استراب یا خوفا من العقاب خداوند عالم دی تقصیرات دی قیامت لزون عقاب پیتا سمسجیک سے و رجاء من للثواب و دی مسبکا خداوند عالم الرحم بتون سے رجاء امید ثواب کا پس مؤمن حقیقی دیانو این دین نکلنگ اس کی اندو پرگوشنده مؤمن بین الخوف و الرجاء دو پرگوشنده
خوف من ماموسون رجع من مجلسنا قنوت سونسه قنوت کردن لا تقنطوا من رحمت الله زره یا هلاکت یا مثلا خوب شول مت با ما یا امید ثوابی که دونه یا خوب کلا میگه که تو جان یا تله سونسه یا شد چند کم بین الخوف و الرجاء الرجاء للثواب. اللهم صل على محمد